بسم الله والحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أنصلي في نبي الماس غفر سولي لها وذكر ربي حبي في كياس الجنة دلواد الكوثر أقلاغ نتراجو شفيعاس ولا ما نكون نوخر. الله الله. أيت مثلا في ستماثين سلام ربي نبي فلاون نحب حلاوان اكسيس ديهون لون إن شاء الله سبحانه وتعالى. غير رب الخير انت خير غادي نور ربي فردنا ارجع على ربنا في الجنة نترحمة زوار تمسلاي سوسفرو غفوش بيحنا نبيا في الاستظل ربي السلاميس أقلق شهر نتلالي ثنوش بيح النبي عليه الصلاة والسلام شهر ربيع الأول أين أكني قرن يعني مسنوان ربيع الأنوار ضربيع انتفاث ذا الخير ذا الهنا سلالي ثنوش بيحنا نبيا في الاستظل ربي السلاميس. أيت مثلا كني نولف يعني سكوسنا كي عدان كل مرة ديال شهر ربيع الأول نعرض كم كرد نخدم تدويلين إلى من المناسبة كم تا يعني المناسبة يكسح نزل مقر مليح تلاليث نوش بيحنا نبي في الاستظل ربي السلاميس. إن نفقينا الحرمة أكنتو تنومي إن شاء الله فضيلة الشيخ رزقي حد سعيد. مرحبا بك الشيخ. أكي عزر بالشيخ دحمان يعطيك الصحة مرحبا بك ولا تكتش. يا عزر بي الشيخ يتزوى دير الشيخ أكيد كوي غسفرون غفوش في حنا نفيا بغي غضاوي كشي دا غنك نقارن أسفرون إلى مد المناسبة الشهر كان ربيع الأول. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى صحبه ومن والاه. أنصلو في المؤمنين الرسول محمد يسميس فلا سيدي ينزل القرآن الديني بود ثفاتيس يمريثي ربي قنوان ذا الرحمن العباديس يبويا غدين الهان فرحنا كويس الحبابيس الصلاة الزكاة رمضان الحي حب العبديس ميرنيس توفي الصحاني الجنتي هكا خميس كنا رشد على المؤمنين يصفان السعدي حذري مانيس ربثا دي كل مكانس العلميس ماشي زاتيس الخيرة كفوسيس كل يوم يحكي عوينيس كنا رشد على المؤمنين يصفان السعدي حذري مانيس عيناني دي يفغ الشيطان كل سيخدم الشغليس يوفا غفريس الشيطان يفرح يرد تساريس عيناني السن رمضان ذكرن ولا مولان تصل دقويتي تظلن تيقدر سيوي مانيس المملين لحضور كفان يفنغ ويقاد يتوفان ما يروضا في اللاسن فافيس ندعاك سيسبيك الرحمن الجنة فكا كان رسول جعل غادي الصفيس صلى الله عليه وسلم. الشيخ أقرأك شهر مثلث نوش بحن في الاستظل ربي السلاميس الشهر كسعنا زال كتقرا دائما كيخدمني مستوى العلماء وديك تمسلين في الدين نخدم كيتي بيليني لمندن واش الشيخ تمسليتي لمندن الشهر. أكي عفور بشيخ دحمان يعطيك الصحة. نكوني الشيخ دحمان توجور نقارد بلاطو ياكي إن شاء الله تني تمسلينا وتنيني غيني لان وتنيني غيني نتعيشي الواقع. ثورة الشيخ دحمان توجور نقارب لين في نهضر في الأساس كواس كامل. يا البروبليم ثورة مو نهضر على المناسبة ياكي من ما نهضر في نفي. أنو غير سيت اون ريليجيون دوكازيون مصيبة تمقرات. سمو نهضر راه كواس كامل قلاق الشايغ الدنيا تغلب فلانا غير المشاكل الامور ارنو ذي غنو نهضر راه في الرسول صلى الله عليه وسلم من زمان الى وقت كيني من ما غادي نهضر من ما غادي نهضر اكلي قارو نهضر ود نهضر الجنازة من ما تهضر في الصلي من ما تهضر في طاع الوالدين من ما تهضر في الدنيا بلي تشايغ صح ما مشيت مقفرت من ما تهضر موت كشي مدار قالت لا وين اما رسوف هذاك الميثول هادشي لا وين ندرس الديوان ولا رب العالمين الله غالب نو غير سيتي سوسيتي دوكازيون ذا الصحة مرتين فغي غاس كواس كامل نعيش دنفيا نعيش الدين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. مية ما دام نكوني الدنيا تتبويا تشايا درنو دي غنا تعدي لوكازيون تاكيا ثلاث نفيا ثلاث النور ثلاث الرحمة ثلاث الخير ثلاث العفو ثلاث الدين النور تلاليت بونشتاكيا خاطر نفيا ماشي في الكوري سيد نهضر دا فين دي بويغ نفيا وش فيه صلى الله عليه وسلم خاطر نو حوايج يعني دي بويغ الرسول صلى الله عليه وسلم كون في الرحاله ستاليت بركازا باكينيا تورا نخدم لي زانيفرساري وراونا اي مولا لنا اي الحباب لنا يبا وكي كلش مي البدر النبي صلى الله عليه وسلم ونهضر في الرسول صلى الله عليه وسلم الجامي وكرون جامي نهضر في الرسول شوف نهضر في الرسول صلى الله عليه وسلم نسمك تايت السيرينس سلف عيلينس سبحان الله حوايج الغاشي غاشي الرحمن قال نجرب نتغيم هذا الغاشي نتغيم هذا العباد هذا دار باسا كيدير الشيخ والله رمزي اسمك تضاغط والله غنروح لك السد. Si تستعرف الغاشي اللي نروح ديك السب. هضر الشيخ دحمان، الا ما هضرناش في هذا الوقت عام كامل نسينا الرسول صلى الله عليه وسلم، نسينا ديننا، تغلبت علينا الدنيا، تغلبت علينا المادة، تغلبوا علينا الامور. سبحان الله، الا ما هضرناش في هذا الوقت وقتاش نهضروا على الرسول صلى الله عليه وسلم؟ Normalement الرسول على عام نهضروا عليه، normalement نهضروا عليه في المساجد، في التلفزيون، في les journaux، هذا رسول اعظم، هذه رسالة سماوية، سبحان الله العظيم. Donc ولينا نستنى واحد ما عندوش علاقة بالدين هو اللي يفكرنا بالدين، هو اللي يفكرنا بالدين، يفكرنا بالرسول صلى الله عليه وسلم. ولينا نتفكروه بالسبان، حتى يسبوا واحد باش نوضو، حتى يدير كاريكاتير باش نوضو، حتى يهضر عليه باش نوضو. Et tandis que الرسول صلى الله عليه وسلم رب العالمين وصانا باش نهضروا عليه على العام، يكون قدوة تاعنا، يكون l'exemple تاعنا، نتبعوه في المعامله، نتبعوه في الاحسان، نتبعوه في الرحمه. Ça veut dire c'est un exemple pour la société. ايمان النبي صلى الله عليه وسلم نهضروا عليه اليوم ونهضروا عليه غدوه ونهضروا عليه كل يوم، وربي يوفقنا. ان شاء الله. الشيخ يمد القدوة نا le bon exemple. قالت سيدي رب العالمين القران: لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. الله الله الله. كريلي وشبحنا النبي في الاستظل ربي السلاميس النموذج القدوة، يعني نظفر حياتنا. يعطيك الصحة الشيخ دحمان. شو سبحان الله، الشخصية تاكل العالم. تورا وغانا c'est des exemples يدونيت. يونا كيدير les maths نكسي البروفيسور فلاني c'est mon idole. يونا كيديني بالو كيديني joueur فلاني c'est mon exemple. Chaque domaine كيديني والله عروين l'exemple ينو. الرسول صلى الله عليه وسلم ذي القدوة يكون ما يدين الشيخ الرحمن. أو كل ما يدين الدنيا. يكلش قدوة كاملة. C'est un très bon exemple الرسول صلى الله عليه وسلم. ذي العبد ذي البشر، ولكن يفضل رب العالمين الرسالة. Même يغلب même الأنبياء في زوارن. مثلا عيسى عليه السلام زمان ديال القدوة اللي كيتصرف كاع، زمان ديال القدوة يزواج ويزوج على عيسى عليه السلام. النبي صلى الله عليه وسلم ديال القدوة كل شيء خدمت انت الرسول صلى الله عليه وسلم. التجارة، المعاملة، الزواج، كوردان، يتفغ الغاشية، ça veut dire يتموسني، أو كل النبي صلى الله عليه وسلم يجرب يثن. الدليل السيرة السيرة كاملة. السيرة يكمل لك اللي يقلق الحال، خاصة من جلب الوحي. إنسان بشر، ولكن الرسول معصوم. الرسول يفضل رب العالمين في البشرية، ما دام يفضل رب العالمين في البشرية، إلا قد يدير القدوة لنا. نكون la nature للعبد يقلي غادي الذي يتبع العبد العالي، العبد يصل حال. نكون جديتنا غير تعرفيتنا غير قبايليت. انت درت توري مغارا، مغار فلاني فلاس يعفو ربي. القدوة، وما بالك النبي وش فيه صلى الله عليه وسلم. هذول لقد كان لكم في رسول الله أسوة حسنة. إيوانوا لمن كان يرجو الله واليوم الآخر. Ça veut dire وين يروجان أي ما قال سيدي رب العالمين. والرسول ديال الطعام راه تدار الشيخ الرحمن. ذي العبادة ما لا ندير صلى الله عليه وسلم. لو فات تصرف في الناس إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. كي تهضر على الرسول راك في عبادة، راك تصلي عليه، راك جبت في المحاسن تاعو، جبت في المعاملة تاعو، جبت في ال comportement تاعو، راك تهضر عليه، تسمع عندك عباده، عندك اجر عظيم. فنشتاقي النبي واش فيه normalement يتفغى ذكي منا، normalement يتفغى ثودرتنا. حتى جدودنا الشيخ صام كيتربين العباد في القدر واش واحد في الاستظل ربي سلام الله. كثر جماعة تسمى يكر العبد دي يهضر الى قد يصلي في النبي. سبحان الله. ما يصلى غير قبلنا غير الهضرة. والله سبحان الله. شوف العادة يقيت لا غير تورا غورنا. الحمد لله. ارتورا غير الجماعة تصل اكيد او وتصلى راه في النبي راكم عزيز سبحان الله العظيم. والله بر عندها فضل العبد اللي بالك مسكين يفهم jamais غادي يهضروا يتصلى في ونود يتصلى لنا في الفيغ يخوص يتقبايليت. يخوص يتعرفيت ويخوص الدين. تهضر دار النبي واش فيه صلى الله عليه وسلم. يا اخي الجدود شو قارن اولين حشم من في سنة. الله. سبحان الله الشفاعة العظمى. اولين حشم من في سنة. سبحان الله يقولوا ان شاء الله رب العالمين النبي ما يحشمش بنا يوم القيامة. كيما تحشمش به ça veut dire تبعوا تقتدي به. Alors c'est pour ça نكون الشيخ دحمان والغفلة في المناسبة هي كاينه. سبحان الله ثورة اما رانا ثورة خام الله يبارك ان في ديور قاعدين que ce soit هنا que ce soit في الغربة. يسمعوا هذه الحصة، le fait يصلي على النبي صلى الله عليه وسلم يكفيه. اذا سبحان الله، الزردة في النبي، من صلى عليه صلى الله عليه. الله. من سلم عليه سلم الله عليه. واللي يزورنا في النبي غادي يزال في سيدي رب العالمين. Alors لو كني ثورا غادي يقيم ما كان يسمح سيدي ولا العالي او رزيتن ام كي قلان فيا ام كي عاشن فيا اشحال يقورداني كسعه ام كي تعمرت لا وتول تاكي c'est une histoire د العبادة وبعد غنجا اجيال الى اجيال. الي ندي نهضر فلاس الوقت كيني اسكو ساكن نهضر فلاس لا الويدو يسلا لا غير نهضر الي ندير تكرار صافي دير نعاود. فذكر فان الذكرى تنفع المؤمنين. سمكتيد الغاشية سمكتيد المؤمنين بالك الساقية الى يوني العمرتك سلا غير الحصة يا كينيا من الساقيه مريسل سيني ما شاء الله زيغ نفيغي تواخذ مكة زيغ تكليخني نكوني غادي نساوكي الغاشي اللي غان دير غان c'est une occasion بلي غنقول انا قاعد لك la mauvaise image كان الرسول صلى الله عليه وسلم اطاسي سطعنين فيه اطاسي هضرنا في الفيه وغان العباد في الدين سميس محمد صلى الله عليه وسلم تصلح اسم محمد تروح هذا l'Europe يون بالك يصلح على سيس بينات تصلح سيس من الرسول صلى الله عليه وسلم. الله الشيخ اولي كذا قران ولا الجدود إني تديون الشيخ يعني سبحان الله واحد ربي نكوني قليله كندير في القبائل تسمين محمد تسمين محند تسمين محند تسمين حند تسمين محند عرب محند كليا محند العمر الله زرد غير الشيخ قال لك نوكذ قشيشني غادي يخص شوية يعني المعاملة اسقر محمد يخدم كان محمد يخدم با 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 با, با سبحان الله العظيم القدري وشبيح النبي قدر النبي صلى الله عليه وسلم سبحان الله العظيم. تسمى شغل ما يبدي الصفة تاع الرسول صلى الله عليه وسلم صافي يقولوا محمد يوكر محمد يسوى هكا سبحان الله العظيم. شو تعظيم من يسمي صلى الله عليه وسلم يا نو تراك النية انه مازالت تراك محمد الامين ما شاء الله اي تمورا نسلم تراك سني سماونا الشيخ دحمان ولا غير بلاد المسلمين غير نحاو اسم تاع الرسول صلى الله عليه وسلم غير بدلوا الاسماوات ولاو يحشموا باسم يخلي بالطريق تاعو صح. او كارثة رانا عندنا المسلمين مصيبة وش بيك cancer تاع الفكر وش بيك رانا بعاد او يبدل الاسم وكذا وكذا محمد خلاص محمد سيدي موتي يا ما كاش لي ما فونسي قد الرسول صلى الله عليه وسلم. رفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك الى يوم القيامة مرفوع الاسم تاعو. وكي تسمي وليدك محمد عندك اجر عظيم لانه راك تفكر الناس بلي كاين محمد صلى الله عليه وسلم. إن كل قبائلي تولى تسمي محمد محمد الامين اسيس بامين سيدنا الناس محمد محمد الامين سبحان الله. ولا ريز براسي ما مي عقب ربي السعد اسم دام الحان حضر امامك هذه اسمك تيسيس مني الله محمد القدوة العظمى عليه الصلاة والسلام. C'est un bon exemple شاهدوا له العالم باسره ام شاهدوا له بالسيرة تاعو امقران مسنا ونمقرانا سبحان الله العظيم. يعني دي غنادي في كان message وكيك سمينا كتقجي من محمد سموحوش الصبحي اقوى سيدي رب العالمين اتقوا الله في نفوسكم. شاد الهم هذا عندك مشكل مع الرسول صلى الله عليه وسلم c'est un problème ديال الرسول c'est un problème دو فريد النبي صلى الله عليه وسلم. ذا شو كشري باش تقجم ظن فيه صنت تاريخ ينس صنت سيره ينس الله العبد الا قد يحزف افك القيمة غيماني كي درتيك نكون هي اللعب ما يخدم ما ندير on respecte نقدر اش نسبل بلي يخدم ندير بوث الكاميرا. لا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم. كون نلعب نديرو تنسى الكاميرا وما بالك تقجم محمد صلى الله عليه وسلم صوتت ترضي les Européens ما يرضوش عليك. لن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم. والله ما قبلنك سبحان الله. والله غير ترقم ظن في غير ذاك قجمك tu n'es pas un homme parce que tu n'as pas respecté ton prophète. الله اكبر سبحان الله العظيم. تفضل الفيستا تفضل الفيستا لان العباد غنتروحنا l'Europe تفدير نسمه وتصبحين parce que ماشي هذيك شم ريشار نا بيكار نا هذيك شمار داخل هذه الصبحين سيني سميس والله عرفت في ديال ديسماون والله عرفت في ديال ديسماون l'étranger ماشي ديال الشخصية. انا jamais شفت واحد un européen بدل الاسم يجي لهنا جيبار فيونس باتريك يجي لهنا باسم تاعو ما نحشمش باسم تاعو. Je suis fier je m'appelle محمد je m'appelle محمد. صوت العزة سدي العزة الا العزة لله ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون. الشعور القدر الشعور العزة والله ما يحملك والله au fond de lui-même والله ما يريسبكتيك والله راه سوسر ذاك يرقر. الناس القبائل زيك عوز زمانك ربك يعوز عوز زمانك ربك يعوز. عرف راسك في السماء سبحان الله العظيم. تحشم باسم محمد صلى الله عليه وسلم ومن بعد تبدا تسمي محمد باسم واحد اخر. Autant الشيخ الشبيح النبي صلى الله عليه وسلم تودرتيس كامل في كتيد الغيريس. سبحان الله العظيم. كتيد الرحمة العباد. الله اكبر. كتيد ينعتب فلنا، ينعتب باش غدي يسلحق الدين، ينعتب باش غدي يسمنا. الله اكبر. يزمر هذه عاش كني عاش الانبياء، الملوك، السلاطين، ربي سبحانه خيريث. سبحان الله. هذه عاش الاروان، غادي عاش النبي، يختار عاش النبي. الله اكبر. يخمم من غيريس. الله. الانبياء في كيس ربي الدعوة مستجابة في كيس دين يبغان. سبحان الله. وش بيحنا النبي غير يسجد الدعوة ياك الشفاعة غير الامة يوم القيامة. الله اكبر. يوم القيامة عند الانبياء كم نسقى نفسي نفسي، حاشا رسول الله صلى الله عليه وسلم. الله اكبر. أسقى امتي امتي. امتي ام. الله اكبر. لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. تصغير ونسينا غير وش بيحنا. والله ريت صغير يرنو اغر فرقاز يا اخي ثلاث مسنيه. غرس العقل ولا غرس العقل خدم العقل. نك قارب توجور الشيخ محمد، قارب تقصير الرجال، تقصير الغاشي، ني غاس حاذرك الكل خاخ. سنين شاولي دينيا الشيخ خالص قلت تجات انا كل كلخ. صح. فكير العقلي، فكير لا لوجيكيني. يا غنهضر، يا غنحاور، يا غادي نقيم، تغلو تغير الرقمات، تغلو تغير لي زانسولت. كراب وين يرقمني يسعى على الحق. كراب وين يتشميتني يسعى على الحق. C'est une faiblesse. قابل يدك يتقابلها. هضر يدك يتهضرها. وقال له صاحبه وهو يحاوره. يا غدا نقيم الطابلة أو داك ما العقد بيصحى. كرا العبد يقرقمني يسعى على الحق. جمع الإنسان اللي يسب ما عندوش الحق. اهضر لي نهضر لك، اسمع لي نسمعك. غرف الرسول صلى الله عليه وسلم. ادخل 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 دوك على روحك كيفاش كان الرسول، ما تسمعش اللي يكذبوا على الرسول صلى الله عليه وسلم. واسمع سي سالي وليك سكيدي في النبي صلى الله عليه وسلم. كاتن في الدين mais la source نسنا في كتابين دا شوية تقول كاع ذا الدين. سبحان الله العظيم. اسمح الصغير وعدا وندينا في النبي. سبحان الله. سبحان الله اغر دا شو النبي دا شو الرسول. يستعين الشيخ وين يقلند الكتوبات يعني ولا المستشرقين، المستشرقين كثيرا c'est des occidentaux عاشن كتموري مسلمان، ils sont bien formés، تسمع عمل لمزون دي مسلمان، l'objectif نسن باش تشوهن الدين وصوضنا غاد دينين الحوايج كان تيكيا. كنا نتفض العباد اللي ديكرني مولا نسن تزلان، مولا نسن المؤمنين قال لا اله الا الله محمد رسول الله. ادي سفوغ وزهر شهر دينا الشيخ. سبحان الله. ما العباد كسكو يعني اسمي قيمة كيغرس ديما سي قرا مكان قبل غربية، مكان قبل غنبيه، مكان قبل يعني انك قليت واحد الحوايج اللي دار اصلا. سبحان الله. شوف ظل الغشيه. شوف الشيخ الحمان العبد ذي لي فرونت هيمانيس وسكي دي فرا في مانيس وكفى بنفسك اليوم عليك حسيبا. يوم القيامة العذل سيدي ربي اكيني العبدي حاسب مانيك وسكي دي فرا في مانيك، ما تكذبش على روحك. العبد دي كاثنا في نفينا في الدين وسكي دي فرا في قيمة ديمانيك وحماره. اجي المادة de côté. Si tu payes pour ça اجي دري من côté. ما صعيد يونس خسري الدين يشوه الدين جيت côté. Je suis d'accord. هذا هضره ديال وين مسخ الدين. Je suis d'accord. Je suis d'accord. Il a donné un mauvais exemple. قربت قبلها. Mais وسكي ديفارا فيها في الدين. خاطر ما كتفضل في مانيك. إيه اللي قيم ديمانيك un bon moment. سقسي مانيك ما سكي ديفلا وسكي ديفضارا. Tu auras la réponse. اقسم بالله ما سقسني مانيك هذا في la réponse. الله اكبر. Clair et net تيخر او كي تهضر ولا تهضر. محمد صلى الله عليه وسلم اناليزيت اكل يقلق الحالة هذا فضل الحق. الدين اناليزي اكل يقلق الحال هذا فضل. Alors هي والله راه تغيظ وين يهضر الكاس العاطفة ناقص la vengeance ناقص parce que يكره فلان ماشي دا حقانيه. الشيخ l'Occident يقوم من الانسان نسمع غرام في الدين كش من دغار الدين. نكون ويدك كان يقام الفرق يعني كان يقال ولاش تقول لا كاثن في الدين. والله رشيد حمان ال problème هما يول 30 secondes كان ويجيني غارك شمنا الدين. الكل اللي ندين سلمنا دينين ما شاء الله دا كيني عندك كذا هذا روح نشيطو حرينا الشم نشيطو l'euro نشيطو حنا 4 دورو تون دينا توني مولانا. غادي يعطي ربي الخير. امين ان شاء الله يا رب. ان شاء الله الضغط يدير ان شاء الله ان شاء الله ان شاء الله. ايت مثلا تسمثين صوت غاثي كارت تويت سلام سعد دمير نالوقات اجرزن وشبح النبي في الاستظلي ربي الاسلاميس. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.